دنيا ڌن دولت جي ڪري، ٻنيء جي ڪري ڀاء کي ڀاء قتل ڪيو، ڀائٽي کي چاچي قتل ڪيو، وري لاش کي ساڙي درياء ۾ لوڙهي ڇڏيو. هتي ته دنيا جي ڪري ماڻهو وڙهن پيا، مال ملڪيت جي ڪري ماڻهو وڙهن پيا، هڪ ٻئي کي مارين پيا. هڪڙو واقعو پيش آيو، اسان جي سنڌ سڳوري سماجڙيء جو آهي. ڀاء آ پنهنجي وڏي ڀاء کي قتل ڪري ڇڏين، دنيا جي ڪري، ڍونڍ جي ڪري. منهنجي نبي سائين فرمايو، الدنيا جيفة وطالبها ڪلاب، دنيا ڍونڍ جي مثال آهي، ان ۾ حرص ڪري حاصل ڪرڻ وارا ڪتا ٿي، ڪتا ٿي، ڪتا نه بڻجو، ڪتا نه بڻجو، دنيا سان ايڏي محبت نه ڪيو، پئسي سان ايڏي ياري نه ڪيو، اي پنهنجي ڀاء کي قتل ڪئين دنيا جي ڪري، ان جو پٽ هيو ننڍڙو وارث هيو، ان ڀائٽي کي به ذبح ڪري ڇڏيائين، نون ڏهن سالن جو هيو، پوء ٻنهين جي لاش کي دفنايائين، ڪجهه ڏينهن کان بعد ڀاء آ، ڀاء جگر ٿيندا آهن، دوست ٿيندا آهن، ڀاء کي قتل ڪيائين، ڀائٽي کي قتل ڪيائين، دنيا جي ڪري، مال جي ڪري، الله قرآن ۾ اعلان ڪيو آ، کول قرآن چئو سبحان الله، فرمائي بسم الله الرحمٰن الرحيم، الله قرآن ۾ اعلان ڪيو، آخري سيپارو آ، سورت جو نالو سورة العصر، فرمائي والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. چئو سبحان الله. انسان خساري ۾ آ، انسان ٽوٽي ۾ آ، گهاٽي ۾ آ، خساري ۾ آ، دنيا جو پوڄاري ٿي ويو آ، پوء ڀاء ۽ ڀائٽي جا لاش ڪڍي ڪري وري ساڙي باهه ڏيئي ڪري واڻين ۽ ديوانن وانگر ڪلمي وارو مسلمان آ، ان جا هڏڙا ڪيري کڻي ڪري ڪشمور گڊوء جي پل درياهه ۾ اڇلي ڇڏيائين، وهائي ڇڏيائين. گرفتار ٿيو آ، لاڪب آ، پنهنجون سڀ خبرون ٿو ٻڌائي. دنيا ڌن دولت جي ڪري، ٻنيء جي ڪري، ڀاء کي ڀاء قتل ڪيو، ڀائٽي کي چاچي قتل ڪيو، وري لاش کي ساڙي درياء ۾ لوڙهي ڇڏيو آ. الله به ڪنهن جي اڳيان رو آ. دنيا آهي يا مشڪري يا مذاق آ. اڄ وعدو ڪيو انشاء الله قرآن سان ياري رکنداسي، قرآن سان محبت ڪنداسي. فرمائي ياسين والقرآن الحڪيم انڪ لمن المرسلين علي صراط مستقيم.